خەلقئارادا ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەك مەھسۇلاتلىرىنى چەكلەش چاۋقۇنلىرى كۈچىيىۋاتقان. شۇنداقلا ئامېرىكا باشچىلىقىدىكى غەرب دۆلەتلىرى رايوننىڭ ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىگە چېتىشلىق مەھسۇلاتلىرىغا قارىتا قاتتىق چەكلەش ياكى بايقۇت قىلىش تەدبىرلىرىنى ئېلىۋاتقان بىر پەيتتە، خىتاينىڭ ئۇيغۇر ئېلىنىڭ تاشقى سودىسىنى بىر بەلباغ بىر يول دۆلەتلىرىگە مەركەزلەشتۈرۈپ، ئېكسپورت سوممىسىنى جىددىي كۆپەيتىشى دىققەت قوزغىدى. نۆۋەتتە، رايوننىڭ تاشقى سودا ئېكسپورتىنىڭ نۇقتىلىق بىر بەلباغ بىر يول لىنىيەسىدىكى دۆلەتلەرگە قاراپ كېڭىيىۋاتقانلىقى مەلۇم بولماقتا. خىتاي تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، 2023-يىلنىڭ دەسلەپكى يېرىمىدا ئۇيغۇر ئېلىنىڭ تاشقى ئېكسپورت سوممىسى 149 مىليارد 620 مىليون يۈەنگە يېتىپ، ئۆتكەن يىلنىڭ ئوخشاش مەزگىلىدىكىدىن 65.2% كۆپەيگەن. ھالبۇكى، بۇ ئېكسپورت سودىسىنىڭ مۇتلەق كۆپ قىسمىنىڭ بىر بەلباغ بىر يول لىنىيەسىدىكى دۆلەتلەر بىلەن بولغانلىقى بىلدۈرۈلمەكتە. خىتاي ئاتالمىش ئالتىنچى نۆۋەتلىك شىنجاڭ خەلقئارا مىللىي ئۇسسۇل بايرىمىنى 20-ئىيۇل ئۈرۈمچىدە باشلىغان بولۇپ، بۇ ئارقىلىق شەرقىي تۈركىستاندا ئىجرا قىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق جىنايەتلىرىدىن خەلقئارا جەمئىيەتنىڭ دىققىتىنى بۇراشقا ئۇرۇندى. شىنخۇا تورىنىڭ بۈگۈنكى خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، ئاتالمىش بىر بەلباغ بىر يول بويىدا ئۇسسۇلغا چۈشۈپ، گۈزەل شىنجاڭدا جەم بولايلى ناملىق بۇ پائالىيەتنى خىتاي مەدەنىيەت ۋە سىياسەت مىنىستىرلىقى، خىتاي مەركىزىي ئاخبارات ئىشخانىسى ۋە ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ھۆكۈمەت بىرلىكتە تەشكىللىگەن بولۇپ، بۇ ئۇسسۇل بايرىمى 20-ئىيۇل كەچتە ئۈرۈمچىدىكى خەلق سارىيىدا باشلانغان بولۇپ، 5-ئاۋغۇست ئاخىرلىشىدىكەن. خىتاي دائىرىلىرى ھەرقايسى دۆلەتلەردىكى ئاخبارات خادىملىرى، مۇتەخەسسىسلەر ۋە سولچى پارتىيەلەرنىڭ رەھبەرلىرىدىن تەركىب تاپقان ئۆمەكلەرنى تەكلىپ قىلىپ، ئۈرۈمچى، تۇرپان، قۇمۇل ۋە قەشقەر قاتارلىق جايلارنى ئېكسكۇرسىيە قىلدۇرۇپ، ئىرقىي قىرغىنچىلىق يوقلۇقىنى، ئۇلارنىڭ بەخت-سائادەت ئىچىدە ياشاۋاتقانلىقىنى تەشۋىق قىلىۋاتقان بولۇپ، يېقىندا بۇنىڭغا تۈركىيە مۇخبىرلىرىنىمۇ قاتناشتۇرغان. ئىگىلىنىشىچە، دائىرىلەر تۈركىيەدىكى ژۇرنالىستلاردىن تەركىب تاپقان بىر ھەيئەتنى تەكلىپ قىلىپ، 7-ئاينىڭ 9-كۈنىدىن 13-كۈنىگىچە ئۈرۈمچى، تۇرپان ۋە قەشقەردىكى بەزى جايلارنى ئېكسكۇرسىيە قىلدۇرغان. خىتاي دائىرىلىرى تۆت نەپەر ژۇرنالىستتىن تەركىب تاپقان ھەيئەتنى ئۈرۈمچىدىكى ئىسلام ئىنستىتۇتىنى ۋە بەزى مەسچىتلەرنى ئېكسكۇرسىيە قىلدۇرۇپ، ئۇيغۇرلارنىڭ دىنىي ئېتىقاد ئەركىنلىكىگە ئىگە ئىكەنلىكىنى كۆرسىتىشكە تىرىشقان. تۈركمەنىستان تاشقى ئىشلار مىنىستىرلىقى كاسپىي دېڭىزىدىن ھالقىغان تەبىئىي گاز تۇرۇبا يولى قۇرۇلۇشىغا توسالغۇ بولىدىغان سىياسىي، ئىقتىسادىي ياكى مالىيە ئامىللارنىڭ يوقلۇقىنى بايان قىلدى. مىنىستىرلىق تور بېكىتىدە خەلقئارا مەتبۇئاتلاردىكى تۈركمەنىستاننىڭ تەبىئىي گازنى غەربكە يەتكۈزۈش تۈرىنىڭ يولغا قويۇلۇشىغا مۇناسىۋەتلىك باھالارغا قارىتا بايانات ئېلان قىلغان ۋە يۇقىرىقى ئىپادىنى بىلدۈرگەن. خىتاي بىلەن رۇسىيەنىڭ تۈنۈگۈن ياپون دېڭىزىدا تاماملاشقان 4 كۈنلۈك بىرلەشمە مانېۋىرىدىن كېيىن، تىنچ ئوكياندا دېڭىز ۋە ھاۋادىن بىرلەشمە چارلاش ئېلىپ بارىدىغانلىقى مۆلچەرلەنمەكتە. يەر شارى ۋاقىت گېزىتىنىڭ خەۋىرىدە ئېيتىلىشىچە، خىتاي بىلەن رۇسىيە بىرلەشمە مانېۋىر ئاخىرلاشقاندىن كېيىن، بىرلەشمە دېڭىز ۋە ھاۋا چارلاشنى باشلاشنى پىلانلىغان. ياپونىيە ئۆزەك ياساشتا ئىشلىتىلىدىغان ماتېرىياللارنىڭ خىتايغا ئېكسپورت قىلىنىشىغا قويۇلغان چەكلىمىلەرنى ئىجرا قىلىشقا باشلىغاندىن كېيىن، خىتاي دائىرىلىرى ياپونىيەنى ئۆزەك كەسپىنى قالايمىقانلاشتۇرماسلىققا چاقىردى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى ماۋنىڭ باياناتىدا، ياپونىيە يولغا قويغان چەكلىمىلەردىن ئەپسۇسلىنىدىغانلىقىنى بايان قىلىپ، ئۇلارنىڭ بۇ قارارىدىن ئىنتايىن بىئارام بولغانلىقىنى ئېيتتى.